ڪجهه آيات جي اندر اهڙي قسم جو ذڪر فرمايو آهي، جن آيتن مان انسان جو عقل ان نتيجي تي ٿو پهچي ته الله رب العالمين هيء جيڪا نظام جي جوڙ جڪ جوڙي آ، ان جوڙ جڪ ۾ خالق ڪائنات هن دنيا ۾ شين کي محدود مقدار ۾ نازل ڪيو آ. باقي هنن شين جون حقيقتون ۽ خزانا الله وٽ پاڻ وٽ محفوظ رکيا آهن. قرآن حڪيم ٿو فرمائي، ان من شيء الا وعندنا خزائنه وما ننزله الا بقدر معلوم. قرآن ٿو فرمائي هن ڪائنات ۾ جيڪو ذرو ذرو به توهان کي نظر اچي ٿو ان من شيء ان ذري ذري جا عندنا خزائنه ان جا خزانا مون الله وٽ محفوظ آهن. وما ننزله الا بقدر معلوم ۽ انهن خزانن مان هي جيڪو هتي اسان لاٿو آهي نه اهو معين، مشخص ۽ معلوم مقدار ۾ لاٿو آهي، حقيقتون اسان وٽ سنڀاليل آهن. قرآن جي اها آيت هجي يا ٻيون آيتون توهان جي سامهون تلاوت جو شرف حاصل ڪيان ٿو. اهي آيتون چٽو چٽو پيغام ٿيون ڏين ته نظام ڪائنات ۾ جيڪو ڪجهه نظر ٿو اچي اهو شين جو ظاهر آهي. انهي ظاهر جون حقيقتون ۽ راز اهي انسان کان مخفي رکيل آهن. قيامت جي صفتن منجهان هڪڙي صفت قرآن هيء بيان ڪئي آهي، يوم تبلي السرائر، قيامت اهو ڏينهن آهي جنهن ڏينهن راز ظاهر ڪيا ويندا، جنهن جون حقيقتون کلنديون. جيڪڏهن راز هوندا ئي نه ته کلندا ڪيئن؟ حقيقتون لڪيل هونديون ئي نه ته ظاهر ڇا ڪبو؟ اتان ئي معلوم ٿو ٿئي ته ڪجهه شيون انسانن کان هتي لڪيل آهن، جيڪي مرڻ کان پوء ظاهر ڪيون وينديون. هر شيء ائين آهي، هر شيء. حتيٰ ڪه هن نظام ڪائنات ۾ جيڪي اسان کي شيون ظاهر ۾ نظر ٿيون اچن ني، اهو شين جو ظاهر آهي، شين جي حقيقت ڪا ٻي آهي. نماز، نماز ڇا آهي؟ جيڪا توهان اسان روز پڙهون ٿا. تڪبيرة الاحرام هنئي سي، حمد پڙهيو سي، سورة مبارڪه پڙهي سي، خاص حالت ۾ گوڏن تي هٿ رکيا سي، دنيا چيو ته رڪوع ٿو ڪري، ست عضوا مٽيء سان لڳا ته دنيا چيو سجدو ٿو ڪري. وري انهي حالت ۾ اٿيا سي، وري ٻي رڪعت ادا ڪئي سي، ٽين رڪعت ادا ڪئي سي ته. نماز پوري ٿي وئي. اهو ڪڏهن ڪڏهن ته توهان اسان ان نماز جي لاء اصلي لفظ چوندا آهيون ڪنهن ڪنهن کي گهمائي لاتئيس. وئي موٽيء ديري نه ٿئي. اهو جنهن کي توهان اسان گهمائي ٿا لاهيون. اهو نماز جو ظاهر آ. روايتون ٿيون چون انسان جي قبر ۾ ڪجهه نور ايندا. ان اڪيلائپ ۾ ان تنهائيء ۾ جڏهن مٽ مائٽ تدفين ڪري موٽي آيا دفن ڪري. غربت جي عالم ۾ هي مؤمن پريشان ٿيندو، اتي جڏهن نور ظاهر ٿيندا ته هن جي دل باغ بهار ٿي ويندي، هو نورن سان مخاطب ٿيندو. هتي عزيز ڇڏي ويا، اقارب ڇڏي ويا، اولاد ڇڏي وئي، ابو ڇڏي ويو، امان ڇڏي وئي، تون ڪير آيو آن جنهن منهنجي اونداهي قبر کي اچي روشن ڪيو آ؟ ته ساڄي پاسي کان بيٺل نور هن کي آواز ڏيندو، آئون تنهنجون اهي نمازون آهيان جيڪي تون دنيا ۾ ادا ڪندو رهندين. اي سائين هتي ته آئون گهمائي لاهيندو هوس، چي اهو نماز جو ظاهر هو، نماز جي حقيقت نور جي تصوير آهي. ان نور کي ڪنهن ڏٺو آهي هتي؟ ان نور ڪڏهن هتي ڪنهن مؤمن سان ڪچهري ڪئي آهي جو قبر ۾ نور بڻجي ايندو؟ خود قرآن، خود قرآن شيعه سنين جون روايتون آهن. هتي قرآن حڪيم ڪيئن آهي؟ ڪتاب آ جلدن جي وچ ۾ 400-500 صفحا اٿس، 6600 ڪجهه آيتون اٿس يا 400، انسان اکرن ڪارن ۾ لکيل آ پڙهي ٿو. بسم الله الرحمٰن الرحيم الف لام ميم ذالڪ الڪتاب لا ريب فيه هدي للمتقين اهو قرآن اهو ئي آ نه؟ معصوم ٿو فرمائي قرآن جڏهن محشر جي ميدان ۾ ايندو ته قرآن جي نور جي تجلي ايڏي ڪمال جي هوندي جو ٽوٽل محشر نوراني ٿي ويندو. دنيا وارا حيران ٿي ڪري چوندا هي نور ڇا جو آ؟ ته غيب مان آواز ايندو اها قرآن جي نور جي تجلي آ. پوء هتي ته اسان قرآن هٿ ۾ کڻي ٿا وتون، اها تجلي ڪنهن ڏٺي آ؟ چي اهو قرآن جو ظاهر ٿي هتي قرآن جي حقيقت کلندي. هي نظام ڪهڙو خلقيل آ؟ هن نظام جي خلقت جا الله انداز هتي اهڙا رکيا آهن جو هتي شين جو ظاهر خلقيو ويو آهي. شين جي باطن کي لڪايو ويو آهي. شين جون حقيقتون مخفي رکيون ويون آهن. ڪئي مرتبه شايد منهنجي آيت اها توهان وٽ پڙهيل هوندي. قرآن حڪيم ۾ الله رب العالمين ٿو فرمائي الذين يأڪلون اموال اليتامى ظلما يأڪلون في بطونهم نارا قرآن ٿو فرمائي جيڪي غريبن جو مال، يتيمن جو مال، بيوارثن جو مال، اٻوجهن جو مال، نادارن جو مال، ضعيفن جو مال، هيڻن جو مال، ڪمزور جو مال، ڏاڍ، زور، زبردستي، عهدي جي ڪري، طاقت جي ڪري، وڏيرائپ جي ڪري هتي ظلم سان کائن ٿا، قرآن ٿو چئي اهي مال ٿورائي ٿا کائن، يأڪلون في بطونهم نارا اهي هتي ئي پنهنجي پيٽ ۾ باهه ويٺا ٿا کائن. اهو مولويء جو جملو ٿورئي آهي يا ڪا حديث ٿورئي آهي جو چئجي ته سند صحيح ڪونهي. فلاڻو راوي درست ڪونهي، قرآن آ. يأڪلون في بطونهم نارا کائيندا نه کائن ٿا. ڪير کائيندو؟ ٻيو ڪنهن کي ٽانگو وات ۾؟ چريو به ڪونه کائيندو. او جنهن کي سڄي دنيا درويش ٿي چئي نه، اسان معيار ٺاهي ڇڏيا آهن. اسان معيار ٺاهي ڇڏيا آهن. حد سان اسان درويش انهن کي بڻائي ڇڏيو آهي جيڪو وار وڏا ڇڏي، 3 مهينا ڦڻي نه ڏي، تيل جو ڪٽڪو هڻي، 8 جا ڪنٺا ڪولابا پائي، هيٺ 15 20 کن پڙا پائي، ائين ڪندو وتي دنيا ڪري پئي آ، سائين ولي الله ٿو اچي. تو ڪهڙي امام ولي الله اهڙو سيکاريو آ؟ مولا علي کان وڏو ڪو ولي الله هيو ڇا؟ ولي الله الاعظم هيو ابو طالب جو لال. حسين ترين انسان هيا سيده جا ٻچڙا. ڪن توهان کي ڍنگ سيکاريا آهن وار وار وڏا ڪيو پوء سڄي دنيا ڪري پئي آهي. اهي جيڪي چريا درويش ٿا چون جن کي انهن کي ته ڪا ڪاٺي ٻاري باهه واري ڏيو ته اهي کائو. سڄي درويش درويشي پوري ٿي ويندن. ڪو نه کائيندو. پوء چريو ئي باهه ڪونه ٿو کائي. الله ٿو فرمائي ماڻهو کائن ٿا، جيڪي غريب مال ٿا کائن، اهي باهه ٿا کائن. قرآن چئي ٿو ويٺو. الذين يأڪلون اموال اليتامى ظلما يأڪلون في بطونهم نارا، جي پنهنجي پيٽ ۾ باهه ٿا کائن. او الله سائين باهه ڪيئن کائيندو؟ چيو کائي ٿو ٿو غريب جو مال. او الله سائين اهو ته مال نظر ٿو اچيس ني. مال زمين جي شڪل ۾ هوندو، بينڪ بيلنس جي شڪل ۾ هوندو، گاڏيء جي شڪل ۾ هوندو، پراپرٽيء جي شڪل ۾ هوندو. ڀلا وڏي ۾ وڏو ڳالهه ڪندو ته ڪٿان گذرندو ته موٽر سائيڪل کسي ويندو، ڪنهن جي جيب مان بٽون ڪڍي ويندو. اهو مال آ ني. الله ٿو چئي اهو ته مال جو ظاهر آ ني. جڏهن قبر ۾ پڄندو ۽ جيڪي باهه جا شعلا وات ۾ پوندا، اتي ڪو ڪو ڪري چوندو، باهه ڇو ٿا کارايو؟ اسان وري غيب مان چونداسون ته اسان ڪنهن کي ڪونه کارائيندا آهيون. پوء هيء ڇا جي باهه آ؟ چي فڪشفنا عنڪ غطاءڪ فبصرڪ اليوم حديد. باهه اسان ٿورئي ٿا کارايون. اڄ اسان تنهنجا حجاب هٽايا آهن، تنهنجي نظر کلي پئي آ، اڄ ٿي خبر پوي، هو جيڪي مال سمجهندين اهو هيو ئي باهه هو. ظاهر الڳ آ، حقيقتون الڳ هن. ظاهر ۾ يتيم جو مال آ، باطن ۾ قرآن ٿو چئي باهه آ. يوم تبلي السرائر، قيامت جي ڏينهن انسان جون حقيقتون کلنديون. هي اسان کي جيڪو صادق امام ٿو فرمائي ني ته اسان اهل بيت سان اگر عشق ڪيو ٿي ته درگاهه ٿا ملني، گاريون ٿيون ملني، ڀتين تي ڪافر ڪافر ٿا لکن، هي جملا منهنجا آهن. مولا ٿو فرمائي اسان جي عشق جي ڪري زحمتون ٿيون اچن ني، حالي اهي زحمتون برداشت ڪر، صبر ڪر، زندگيء جا ڏينهن گهڻا هوندئي، 40 سال، 50 سال، اهي ويندئي گذري، او جڏهن موت حلقوم ۾ ايندئي ني ۽ روح جي حلق ۾ پڄندئي، اتي حقيقتون کلندئي ته خبر پوندئي عشق اهل بيت چئبو ڇا کي. اهل سنت جا وڃي ڪتاب کوليو. روايتون ٿيون لکن ته محشر جي ميدان ۾ ڪجهه ماڻهو ڪيڙي ٿي اٿندا. ڪيڙي، چيوٽي، ڪيول، ماڪوڙي اٿندا، ماڪوڙي. اهو سڄو محشر انهن کي لتون ڏيندو، لتاڙيندو. اهي ڪوڪو ڪندا، اسان کي ڇو ماڪوڙي ڪري اٿاريو اٿو؟ غيب مان آواز ايندو، اسان ڪونه اٿاريو آهي، تون هئين ئي ماڪوڙي، اسان تنهنجي حقيقت کولي. مالڪ ماڪوڙي وري ڇو؟ مان اتي ٽن ٽنگن تي گهمندو هوم. غيب مان آواز ايندو، اتي غرور ڪندين، اتي تڪبر ڪندين، اتي وڏائي ڪندين، بيجا پنهنجو پاڻ کي معتبر سڏرائيندين. الله چئي ٿو، جنهن جي زندگي غرور ۾ گذري، اها حقيقت ۾ ماڪوڙي آ. هتي شهپرن کي تيل ٿو هڻي، مري ته خبر پوندس، انهي چونٽيء کان سوا حيثيت ئي ڪونهي. ظاهر الڳ آ، باطن الڳ آ. هي نظريه قرآني آ. قرآن ٿو فرمائي محشر جي ميدان ۾ ڪجهه ماڻهو اونڌا هلندا، ابتا. آهي ٿو نه مٿو هيٺ. اهو لفظ مان نٿو چوڻ چاهيان. صحيح نٿو چوڻ چاهيان وري ڪنهن صلوات پڙهو. ابتا هلندا. سمجهي ويو ابتا مٿي ڀر مٿي ڀر. اهي معاشري ۾ جڏهن رسوا ٿيندا، ابتا هلندا، مٿي ڀر هلندا، قرآن ٿو چئي ڪوڪون ڪندا، اي اسان کي ابتو ڇو ٿا هلايو، سڄي معاشري ۾ خوار ڇو ڪيو اٿو؟ غيب مان آواز ايندو، اسان ڪنهن کي ئي ڪونه هلائيندا آهيون، تون هلندين ئي ابتو هئين. الله سائين هتي ته آئون پيرن تي سڌو هلندو هوس، چيو تون ٿورئي هلندين، اها ته تنهنجي دنيا ۾ مون عزت رکي هئي جو توکي مون سڌو هلايو هو. هتي مون تنهنجي خلقت ئي اهڙي رکي جو توکي پيرن تي گهمائيندو هوس. جيڪڏهن خلقت ئي اونڌي ڪيان ته خبر پئجي وڃي. پر او اتي تنهنجي عزت رکي، آبرو بچائي، توکي سڌو پيو هلايان، اڄ تنهنجي حقيقت کولي. اها الله سائين جي به اهڙي حقيقت آهي. اي ڇو اونڌا ڇو ٿا هلن؟ ابتا سر ڀر مٿي ڀر. الله سائين ٿو فرمائي ته 50 60 سال عمر ڏنيمانء، اهي 50 60 سال توجه ڪڏهن بلنديء ڏي ڪئي ئي ڪونه هئي، سدائين دنيا جي ڌوڙ ڏي توجه ڪندي هئين، دنيا نالو ئي هيٺاهين ۽ پستيء جو آ، تو جڏهن هريل ئي هيٺ ڏسڻ تي هئين ته اهو ئي ته اونڌو هلندي هئين، اڄ اسان توکي ظاهر ڪيو آ، خطابت جو جملو چئي وڃ، حسين جهڙي بلندي ڏيکاري هيمانء، مئل جو يزيد ۾ هئين ته اونڌو ئي ته هلڻ گهرجي هو. هاڻي هڪڙو منٽ تون چپ ڪر، هڪڙو منٽ تون چپ ڪر. اهو نعري حيدري جيئن وڻيو هڻو، نعري صلوات جيئن وڻيو پڙهو، مون توهان کي هن تي ڪجهه ڪونه چيو. لبيڪ يا حسين جي نعري تي آئون ڏاڍو حساس آهيان. آخري مؤمن تائين مڙس ماڻهو ٿي نعرو هڻو، لبيڪ يا حسين. مولا توهان کي سلام مولا توهان کي سلام ڇو ٿو چوان ته امام حسين عليه الصلوة والسلام بلندي آ. آئون نه ٿو چوان، سيد الانبياء ٿو فرمائي. سردار جي محفل آ. توهان مون ڏي ڏسو. ان بانيء ويچاري جون ڪجهه ميزبانيء جون مجبوريون ان کي ڇڏيو ته هو پنهنجو ڪم ڪري. توهان مون ڏي ڏسو. عبادت سان به صلوات پڙهو لله. اهو ڇو جملو چئي وڃي؟ ته الله اتي اونڌن ماڻهن کي مثال جي طور تي جملو فرمائيندو ته توهان کي حسين بن علي جهڙي بلندي ڏيکاري همي، پوء به جو توکي عادت هئي يزيد ڏي وڃڻ جي ته توکي ابتو آئون ٿورئي ٿو گهمايان، تون گهمندو ئي ابتو هئين. ڇو جملو آئون نٿو چوان، مصطفيٰ ٿو فرمائي. محفل آ سردار جي، اصحاب ويٺا اٿس ارد گرد. انهن صحابين ۾ حضرت ابي بن ڪعب گڏ ويٺو هوس. قرآن جو قاري آ ابي بن ڪعب. امام حسين صاحب جي عمر مبارڪ ننڍڙي آ، دنيا جي ظاهري ٽي چار سال. محفل ۾ سردار اصحاب سڳورا اڇن ڏاڙهين سان سيد الشهداء اچي ويو مسجد ۾. هي جيڪو نه هي شيون مون کي مزو نه ڏينديون کڻي ڇڏو کڻي ڇڏو کڻي ڇڏو هڪ مان اڳ ۾ ڪري ڇڏبا آهن سڀئي ماڻهو توهان ڏي ٿا ڏسن. سيد الشهداء عليه الصلوة والسلام جن تشريف کڻي آيا محفل ۾. مرسل اعظم صلي الله عليه واٰله وسلم اصحاب سان پنهنجي گفتگو ڪٽي ڪري ۽ روايت اها روايت به اهل سنت جي ڪتابن ۾ آهي ڪٽي ڪري گفتگو امام حسين کي ڏسي ڪري مرسل اعظم صلي الله عليه واٰله وسلم جن جملا فرمايا السلام عليک يا زين السماء والارض او زمين ۽ آسمانن جي زينت حسين منهنجا تو تي سلام هجن جڏهن نبي مڪرم اهي جملا فرمايا ته ابي بن ڪعب دانهن ڪئي يا رسول الله توهان جهڙي هستي ويٺي آ توهان 1,24,000 نبين جا سردار ويٺا آهيو، توهان جي هوندي وري ڪوئي ٻار به زمين آسمان جي زينت آهي ڇا؟ نبي ان کي جواب ڪونه ڏنو، امام حسين جي فضائل جو ڏاڪو نه رسول وڌائي ڇڏيو، وري ڏسي ڪري جملا ٿا فرمائين، الحسين في السماء اعظم منه في الارض، تي جيترو توهان زمين وارن حسين ڏٺو آهي ني، آسمانن ۾ حسين هن کان به عظيم آهي. توهان ته منهنجو حسين سڃاتو ئي ڪونهي. جڏهن آسمانن ۾ حسين عظيم آ. عظيم کان منهن موڙي جو پست جي ڪڍ لڳو وڌندي ته قرآن ٿو چئي اونڌو نه پيو گهمي ڪو سوڀتو پيو گهمي. ظاهر الڳ آ. شين جون حقيقتون جدا آهن. يا ستار العيوب روئي روئي چوندا ڪيوس ڍڪ ڍڪڻهار جي حقيقت کولين ته پٽ به گڏ نه رهندو. ظاهر الڳ حقيقت الڳ. عمل به ائين شخصيت به ائين. ماڻهو به ائين آهي، هڪ ظاهر اٿس، هڪ باطن اٿس. عمل به ائين آهي، عمل جو به ظاهر آهي، عمل جو به باطن آهي. اثر ٿو رکي عمل اثر. هڪ مشهور آهي ڪرسچن سنن صدقو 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 ڇا آهي؟ هن جيب مان پئسا نڪتا مستحق جي هٿ ۾ ويا. 10 هجن، 50 هجن، 100 هجي، جيڪي به ڏيو. صدقو معنيٰ هڪ هٿ مان ويو، ڏيندڙ ڏنو، وٺندڙ ورتو. اهو ئي صدقو آهي. پئسن جي ٽرانزيڪشن. هيڏانهن ويو، هوڏي ويو. اهو صدقو آهي. معصوم ٿو فرمائي ته صدقو موت کي ٽاري ٿو ڇڏي. پئسا هتان ويا، هن ورتا، اهو وچ ۾ وري موت ڪاڏانهن ٽريو؟ جي اهو ته صدقي جو ظاهر آهي، جيڪو هتان ويو، هوڏي ويو، صدقي جي حقيقت ايڏي ڪمال جي آهي. موسيقي ۾ خطاب ڪرڻ بعد جملو چئي ويندو آهيان، ڪنهن همراهه جو ايڪسيڊنٽ ٿي ويو، ڏسا گاڏي صفا ائين ذري ٿي وئي، مڙس کي رهندي ئي ڪونه آئي. ٻاهر نڪتو وري دوستن کي ٻڌائي پيو، او سائين ايئر بيگ کلي ويا، ڏاڍو بچائي وڌن، بيلٽ پاتل هو مون کي، ان وري منهنجي حفاظت ڪئي، سائين گاڏي هيء ڪمال جي گرندي، سڄو لوڊ پاڻ تي کڻي وئي، مون کي ڪجهه ئي چوڻ ڪونه ڏنائين. هن وارن انهن جملن تي وري عرش وارا کلندا آهن به، هو هڪ ٻئي کي چوندا آهن ڪيڏو احمق آ، هي بي هن گاڏيء جي حالت اهڙي ٿي آ جو دنيا پنهنجي فوٽو ڪڍي، هن کي رهندي ئي نه آئي آ، هي وري ويو آيو ته بيلٽ به مون کي بچايو آ. الله ته چيو جيڪو صدقو ڏنو ۽ مون ان جي حقيقت ظاهر ڪئي آ. ظاهر الڳ آخر مولا امير المومنين وٽ هڪڙو فرد آيو. مولا کي چئي ٿي مولا هي جيڪي آيتون آهن ته ڪجهه ماڻهو جهنم ۾ ويندا، ڪجهه ماڻهو جنت ۾ ويندا. مگر هي جهنم ڇا آهي؟ هي جهنم ڇا آهي؟ هاڻي ڪلاڪ 50 منٽ جي تقرير ۾ انسان هر شيء کي نٿو کولي سگهي. وري جڏهن تو سڄو جهنم تي ڪم ڪيو ته ڪلاڪ ئي پورو ٿي ويو. مان هروڀرو هتي ڪلاڪ جهنم تي وڃائڻ نٿو چاهيان. جهنم ڇا آهي؟ ظاهري طور تي اسان توهان کي تصور ڏنو ته انسان باهن ۾ ويندو. پوء باهن ۾ ويندو ولا اڇليندس يا؟ چئي نه، هتي جيڪي عمل ڪيا اٿئي ني، اهي عمل اتي ظاهر ٿيندا ته ڏسندو هيم ئي جهنم ۾. هاڻي هيء روايت ٻڌو. روايت ابو سعيد ڪافيء جي آهي، معتبر روايت. امير المومنين وٽ ڪوئي صحابي آيو، مولا! جهنم ڇا آهي؟ جنت ڇا آهي؟ آقا امير المومنين مسڪرائي ڪري فرمايس، مولا فرمايس، اهل بيت جي بغض جو نالو جهنم آهي. او مولا جهنم ته سڙڻ جي جاء آ، علي امير چيو هتي ظاهر آ، جيڪو بغض جو مريض آ، هتي ئي سڙي ٿو، هتي ته ظاهر ڪندس هلي. هر عمل جو هڪڙو ظاهر آهي هڪڙو باطن آهي. هڪڙو تاريخ جو واقعو ٻڌو ته موضوع تي اڳتي هلان. آقا مولا سيد الشهداء عليه الصلوة والسلام جن جو ڪربلا ۾ آخري ٽائيم آهي. مختلف قسمن جا قاتل ٿا اچن امام حسين عليه الصلوة والسلام جو مبارڪ سر بدن طرح انڌار ڪرڻ. ايڏو ڪريم آ هي ڪربلا جو سردار ايڏو ڪريم آ. هن ئي سال مطالعي جي دوران منهنجي نگاهه تان هڪڙي نئين شيء گذري آئون حيران آهيان امام حسين جي ڪريميء تان. هڪڙو همراهه آيو، مولا امام حسين عليه السلام جو سر مبارڪ ڌار ڪرڻ مقتل ٿو لکي. جيئن ئي هو پنهنجي سواريء تان لٿو، سيد الشهداء عليه الصلوة والسلام جي هن تي نظر پئي. مولا هن کي ڏسي ڪري فرمايو، تون واپس ٿي وڃ. تون منهنجو قاتل ناهين. مٿان امام هڪڙو جملو فرمايس. مولا فرمايس، منهنجي دل اصلاً برداشت ڪو نه ٿي ڪري ته تون منهنجي خون ۾ هٿ رنگين ڪرين ۽ ابدي جهنم ۾ سڙين. آئون برداشت نه ٿو ڪيان تنهنجو باهه ۾ سڙڻ، تون واپس ٿي وڃ. تڏهن امام حسين جي جملي هن تي ايڏو وڏو اثر ڇڏيو. هو جيڪا تلوار کڻي آيو هو سيد الشهداء جو سر ڌار ڪرڻ، اها ئي تلوار موٽائي کڻي ويو سڌو عمر بن سعد جي خيمي تي. وڃي عمر بن سعد جي خيمي تي در تي بيهي ڪوڪو ڪرڻ لڳو، خدا جي توکي لعنت پئي، نڪر ٻاهر آئون توکي قتل ڪندس. عمر بن سعد چيس، تون منهنجو سپاهي هئين، تون وئين حسين بن علي سان وڙهڻ ته ڇا ٿي ويئي؟ چيائون، تون جنهن جي لاء تون پيو چئين ته هو دين مان نڪتل آ، هو ايترو انسانيت جو درد ٿو رکي جو هيترو ظلم ڪيو اٿيسونس، پوء به چئي ٿو آئون توکي جهنم ۾ سڙندو نٿو ڏسي سگهان. خدا جي لعنت پوي، هو مون کي باهه ۾ نٿو ڏسي سگهي، تون مون کي باهه ۾ موڪلين ٿو، اصل لعنت جو حقدار ته تون آ. هن تلوار کڻي جو هن تي وڙهيو ته هي ڪسجي ويو. هاڻي جڏهن ساهه آخري بچيس ٿي، مقتل ڏي منهن ڪري امام حسين ٿو ته چئي، اڪبر جا بابا، پنهنجي ناني وٽ گواهي ڏجان ته آئون تنهنجي عشق ۾ ماريو ٿو وڃان. بدلائي ڇڏيس سڪينه جي بابي جي هڪڙي جملي. اسان مولا امام حسين عليه الصلوة والسلام جن جي مبارڪ سيني تي اچي پنهنجو گوڏو جهلي رکيائين. مولا اهو اکيون کوليون ضعيفيء ۾، لقد ارتقيت مرتقا عظيما. ڪير آن؟ وڏو گستاخيء جو ڪم ڪيو اٿم. لقد ارتقيت مرتقا عظيما. خدا جي لعنت پوي ان جاء تي اچي گوڏو رکيو اٿي جيڪو الله جي اسرار جو خزانو آهي. تون ايترو ڪريل آن اتي اچي گوڏو رکيو اٿي جنهن کي مصطفيٰ چميون ڏيندو. هي سينو ته عرشن کان بلند هو. اي جملا فرمايا ها مولا امام حسين عليه السلام پنهنجون اکيون کولي شمر کي ڏسي ڪري منهنجي مولا فرمايو سيني جا بٽڻ ته کول. تو آخري ٽيم تي سيني بٽڻ کولرائڻ جي ضرورت ڪهڙي آهي؟ اونهي شهادت لاء تيار ويٺو آهي. شمر به اهي جملا چيا بٽڻ ته کولرائي. چي الله مون کي ڪجهه ڏيکاريو هو ان جي تصديق ٿو چاهيان. شمر بٽڻ کوليا هن جي سيني تي سفيد داغ آ. ڇا ڏٺو اهي؟ الله ڇا ڏيکاريو اهي؟ مصطفيٰ ڇا ٻڌايو اهي؟ چي الله مون کي ڏيکاريو. انبياء ۽ اولياء جا خواب ڪو ملاحن جهڙا ٿوري ٿيندا آهن. اني ارا في المنام ان اذبحک. پيء چيو پٽ خواب ڏٺو اٿم توکي ذبح ٿو ڪيان. پٽ چيو افعل ما تؤمر بابا جيڪو الله حڪم ڪيو اٿئي ڪري ڇڏ. نبين ۽ انبياء ۽ اولياء جا خواب به الله جو حڪم آهي. ڇا ڏٺو هو مولا؟ مولا فرمايس الله مون کي مڪاشفي ۾ ڏيکاريو هو ته ڪجهه ڪتا آهن جيڪي مون تي وڌي وڌي حملا ٿا ڪن. انهن ڪتن ۾ هڪڙو ڪتو آهي جيڪو ٻين ڪتن سڀني کان مون تي تيز حملا ٿو ڪري. مون ان ٽائيم ان ڪتي کي ڏٺو هو ته ان جي بدن تي سفيد داغ ها. آئون پڪ ڪرڻ پيو چاهيان تنهنجي سيني تي سفيد داغ ڏسي يقين ڪيم ته الله سچ ڏيکاريو. اي مولا هن کي ته ڏاڙهي آ، پٽڪو ٻڌل آ، هي ته نماز پڙهندو آ، هي ته مسلمان ٿو سڏرائي، هي ته مسلمانن جي فوج جو جرنيل آ، تون ٿو چئين ته تو ڪتو ڏٺو؟ چي اهو ته شمر جو ظاهر آ، ڏاڙهيء تي ڌوڪو نه کائيندو ڪر، اهل بيت جي قاتل جي حقيقت ڪتي کان سوا ٻي ڪا ٿيندي ئي ڪونهي ڪا. معنيٰ ڇا ڏٺو هو؟ معنيٰ فرمايو ڏٺو هوم ڪتو بدن تي داغ هئس مون تي وڌي وڌي حملا ڪيو. پوء معنيٰ هي ته ڏاڙهي رکيون بيٺو آهي، چي ڏاڙهيء تي ڌوڪو نه کاء. اهو ظاهر اٿس، حقيقت هوء اٿس جيڪا مان ٻڌائي آهي. اهل بيت جو قاتل هجي ۽ وري حقيقت ۾ انسان هجي. ٿي ٿو سگهي مگر؟ امڪان ئي ڪونهي. پوء اسان دنيا کي ڇا چئون؟ او سيد الشهداء ٿو ٻڌائي ته منهنجو قاتل جي حقيقت ڪتو آ. اڄ جو مسلمان پيو ٿو زور ڏي ته يزيد رضي الله عنه. ڪي ڪي ٿا ڪمينا لکن يزيد رحمت الله. ايترا بغض اهل بيت ۾ ڪري پيا آهيو، ڪتن کي به رضي الله چوڻ شروع ڪري ڏنو. يزيد جي لاء جملا ٿا لکو رحمت الله. ظاهر الڳ آ، باطن الڳ آ. هر عمل ۾، هر عمل. جيڪڏهن هر عمل جو هڪ ظاهر آ ۽ هڪ باطن آ ته پوء امام حسين جي مجلس عزا به ائين آ. فرش عزا به اهي ٻه حقيقتون ٿو رکي. هن مجلس جو به هڪ ظاهر آ، هڪ باطن ۽ هڪ حقيقت آ. ظاهر هي آهي. مومن ويهن، ڪوئي پڙهي، حسين حسين جا نعرا لڳن، سيد الشهداء جي ذڪر ۾ روئجي، اهو مجلس جو ظاهر. هي عزاداريون، هي ماتمداريون، هي سبيلون، جيڪو ڪجهه امام حسين لاء ڪيو ٿا ني، اهو امام حسين جي فرش جو عزاداريء جو ظاهر. حقيقت عزا بلند آ، باطن عزا بلند آ. اسان سان الميو ٿيو آ. منبر اسان کي شين جي حقيقت ڏي وٺي ئي نٿو هلي. پوء يا ته وٺي هلندڙ پاڻ ئي ڪونه سمجهايون ڳالهه کي. ظاهر ڇا آهي مجلس ۾؟ چي جيڪي عمل ٿيون ڪرڻ لڳو. هن ظاهر جا ايترا ثواب لکيل آهن جو انسان جو عقل ڪم ئي ڪونه ٿو ڪري. مون کي حيرت ٿي ٿئي انهي ڪلمي پڙهندڙ تي جيڪو حضرت ابو هريري جي هر جملي کي قرآن سمجهي اکين تي ٿو رکي، انهي کان عليء جهڙي امام جي حديث لڀي ئي ڪونه ٿي پئي. وري چون به ٿا ته نبيء جي علم جو در آ. هو در به منهنجي استاد مدينة العلم و علي بابها، پوء مولا عليء کان به اوتريون ڳالهيون قبول ڪيو ني جيتريون حضرت ابو هريري کان ٿا ڪيو. پوء حضرت ابو هريره آخري ٻن سالن جو مسلمان آ، علي خلقيل ئي مؤمن آ. هروڀرو ويٺا ٿا جهيڙا ڪيو ته عليء جڏهن ايمان آندو ته علي ننڍڙو هو. علي ايمان آڻيندو ناهي، علي پيدا ئي مؤمن هو. پوء هڪڙو ڏينهن ته ڏيکاريو جنهن ڏينهن منهنجي مولا ڪنهن بت کي سجدو ڪيو هجي. پوء هڪڙو ڏينهن هو جيڪو چئوس ته ٻار هو، ان بچپن ۾ ئي ڏيکاريو ته ڪنهن لات منات ڏي علي ويو هجي. بت پرست هجي ها ته ڪاڏي نه وڃي ها. بلڪه ڳالهه اچي ئي وئي آهي ته ٻڌي ڇڏيو. سائين محمد رضا نجفي صاحب بزرگوار هي روايت بار بار پر پڙهندا ۽ ان جو ثواب به ان مرحوم بزرگ جي حوالي ٿو ڪيان. جڏهن آقا مولا امير المومنين عليه السلام جي ڪعبي ۾ ولادت ٿي ته مولا جن پنهنجي امان جي هنج مان لٿا، سجدو ڪين، اشهد امر جو آسمان ڏي اشارو ڪري الله جي وحدانيت جي گواهي ڏنين ته ماء ٻچي کي کڻي ڪري ۽ اهو ان تنجڻ ۾ ٻڌو. عربن جي رسم مطابق ماء اڃا تنجڻ ۾ ويڙهي بس ڪيو، امير المومنين ائين ڪارايون ڏئي ۽ ڪپڙو ڦاڙي ڇڏيو، وري ماء ٻيهر ٻڌو، مولا ڪپڙو ڦاڙي ڇڏيو، وري ماء ٽيهر ٻڌو، لکن ٿا مولا ڪپڙو ڦاڙي ڇڏيو، چوٿون چڪر جڏهن ٻڌڻ جو ارادو ڪيائين ته علي امير ڳالهايو، يا اماه خليني اريد ان اعبد ربي، امان منهنجا هٿ کول آئون خالق جي عبادت ڪرڻ ٿو چاهيان، او جيڪو ولادت سان عبادت پيو ڪري، تون پاڻ کي انهي سان ڀيٽائيندو ڪيئن ٿو وتين؟ هي دين مان نڪتل هجن ته مؤمن ٿين ني، هي ڪنهن بت ڏي ويا هجن ته ايمان آڻين، هي پيدا ئي مؤمن ٿيندا آهن. گهڻي عمر هئي امام حسن ۽ امام حسين جي رسول معظم جي حيات دنيا ڇڏڻ کان پهريان پهريان؟ وڏي ۾ وڏو پير هيو 7 سال. سردار دنيا ڇڏي ۽ شهزادا 7 سالن ۾. 7 سالن جي شهزادن جي حياتيء ۾ پهريان فرمايو هئائين، هي ٻئي جنت جي جوانن جا سردار آهن. ڪڏهن ايتريون نمازون پڙهيم، ڪڏهن ايترا روزا رکيم، ڪڏهن ايترن تقويٰ جا سفر ڪيم، ڪڏهن ايتري بلندين تي پهتا جو ٽن چئن سالن ۾ نبي ٿو فرمائي، اي جنت جي جوانن جا سردار! جنهن جي پٽن جهڙا نه ٿي سگهيو، انهي عليء جهڙا ڪاڏي ٿا ٿيڻ وڃن. مجلس به عزاداري سيد الشهداء به هن جو هڪڙو ظاهر هڪڙو باطن آهي. هن جي ظاهر جو هڪڙو ثواب ٿو ٻڌايانو. چريا چيائين ڇا جي چار چار ڪلاڪ هتي اچي ٿا هن تڏي تي ويهون. هتي الائي ڪيترا امير، الائي ڪيترا پجيرو ۾ چڙهندڙ، الائي ڪيترا 24 ڪلاڪ اي سيء مان نه نڪرندڙ. هي هيڏي وڏي هجوم ۾ اچي ويهي رهيا آهن، چنتو به ڪونهين، هٿيون خوشيء سان ويٺا آهن ته هتي ويهه لمحو لمحو عزت جي لائق آ. ائين وٺي ٿا هلو مولويء کي، چئوس ته جيڪو روڊ تي ٿا هلي ويهه ٻه ٽي منٽ. امام حسين جي مجلس نه هلي ته آئون ته ڪروڙ رپيا ڏي ته مان روڊ تي ويهي وڃان. ڪونهي نه ڊالي، عادت ئي ڪونهي. هتي ڇو ٿا ويهون؟ چي توکي ڪهڙي خبر زهرا جي لال جي مجلس ۾ ويهڻ جي عزت ڪيتري آهي. روايت ٿو پڙهان ڏسو. ارباب ذوق ويٺا آهيو. سردار ٺڻو لال ولايت جي وٽ آيو هڪڙو مولا جن جو عاشق. توهان اهل بيت جا حبدار ڪٿي گڏجي پاڻ ۾ ويهندا آهيو؟ ڪي ڏهه ڄڻا، ڪي 15 ڄڻا، ڪي 20 ڄڻا، جي مولا، جي مولا ويهندا آهيون. وتتحدثون، اتي جتي گڏجي ويهندا آهيو، اتي ڀلا اسان اهل بيت جي متعلق ڳالهيون ڪندا آهيو؟ اتي دنيا جي ڌوڙ ۾ ته نه هليا ويندا آهيو. اهو چوندا آهيو ته منهنجو مولا علي ڇا هو، منهنجو حسن امام ڪيڏو ڪريم هو، منهنجو حسين امام ڪيڏو وڏو سردار هو، منهنجو باقر امام ڇا هيو، منهنجو سجاد امام ڪيترو زين العابدين هو. اهي اسان جون ڳالهيون ڪندا آهيو؟ جي مولا بلڪل ڪندا آهيون. جڏهن هن چيو ته ويهندا به آهيون، توهان جو ذڪر به گڏجي ويهي ڪندا آهيون. اتي امام ٿو فرمائيس، فانا احب هذه المجالس، آئون صادق توهان جي انهي ويهڻ تي به عاشق آهيان. ڪم آ ان جملي کان موٽندس واپس. سبحان الله جيو مرحبا ماشاءالله. انا احب هذه المجالس. آئون صادق توهان جي انهي ويهڻ سان محبت ٿو ڪيان. ڪڏهن کان وٺي پاڻ ايترا لائق ٿي وياسين جو امام اسان جي ويهڻ سان عشق ڪري. پاڻ ۾ ايتري توانائي آهي؟ پنهنجا اهڙا عمل آهن؟ پاڻ اهڙا ڀلا آهيون؟ جيڪو جملو جنهن جي گهرائيء تائين توهان کي وٺي هلڻ ٿو چاهيان ۽ توهان جي اذهانن تائين پهچائڻ ٿو چاهيان، سمجهدار دوست ويٺا هن جملي کي وٺجو. انا احب هذه المجالس، آئون صادق توهان جي انهي ويهڻ سان محبت ٿو ڪيان. معصوم عشق ڪندو ئي ڪمال سان. زوال سان ڪڏهن امام عشق ڪندو ئي ناهي. دعا عرفه جو ڪمال جو جملو سيد الشهداء عليه السلام جو، الهي انت الذي ازلت الاغيار عن قلوب احبائك حتي لم يحبوا سواك. پروردگارا تو پنهنجا غير اسان جي قلب مان ڪڍي اهڙا ٻاهر اڇليا آهن جو اسان توکان سوا ڪنهن کي عشق جي لائق سمجهون ئي ڪونه ٿا. ڇو؟ ڇو الله کان سوا نٿا سمجهو؟ چي جنهن خالق جي تجلي ڏٺي هجي اهو جو الله کي ڇڏي هاڻي ڪنهن ٻئي جو عاشق ٿئي ته اهو ته الله کان هيٺ آ ني. ڪمال ڏسندڙ وري هيٺ ڪاڏي وڃي؟ صدارت جا مزا وٺندڙ کي جو چوندو ته ڊي سي ٿا بڻايون ته چوندو ڇا ته اچان ٿو. مٿو هيٺ ڪاڏي ايندو؟ هو جيڪو الله جي نور جي تجلي ڏسي ويٺو آ، اهو ٻئي ڏي ٿو ڏسي. ڪمال مٿي ويندو آ. امامت ٿي چئي اسان عشق ڪندا ئي. مشوم زوال ۽ پستيء سان عشق ڪندو ئي ناهي ته ڇونه لال ولايت جو ٿو فرمائي، جتي توهان ويهي اسان اهل بيت جو ذڪر ڪندا آهيو، حسين جي مجلس قائم ڪندا آهيو، آئون صادق ان ويهڻ جو به عاشق آهيان، اتان ئي معلوم ٿو ٿئي. سڪينه جي بابي جي ذڪر ۾ ويهڻ ايڏو وڏو ڪمال آهي، جنهن جو عاشق خود امام ٿي پيو آهي. هلڪو نه سمجهو. مولويء جا جملا هجن ته خطابت چئي جان ڇڏايان. امام ٿو فرمائي، انا احب هذه المجالس، توهان جي ان ويهڻ جي انداز سان مان صادق محبت ٿو ڪيان. مون کي خبر ناهي روڊ تي جهڙا به هجن. گهرن ۾ ٽڪو ئي نه لهن. پر امام جو هي جملو دانهون ڪري ٿو چئي، اگر اهل بيت جو محبوب بڻجڻ ٿو چاهين ته جيترو ٽائيم نڪري سگهئي ذڪر حسين ۾ اچي ويهندو ڪر، توسان عصمت عشق ٿي ڪري. هاڻي جيڪا قوم ان نظريي تي بيٺي آ. جيڪا قوم ٿي چئي ته اسان گنهگار اهل بيت جا محبوب ٿيڻ جي لاء مجلس ۾ اچي ويهون، هاڻي دنيا ٿي انهي قوم کي چئي ته توهان کان مجلس بند ڪرائيندا. چريو ٿيو آهين ڇا؟ اسان جي جيئڻ جي جاء آ. دماغ خراب ٿيو ٿي ڇا؟ اسان جي حياتي هن فرش تي رکيل آهي. منافقت ڪي موت هي. عقيده و جهاد هي. حيات هي نجات هي. فانا احب هذه المجالس هن جاء تي جيڪو فرش سيد الشهداء تي ٿو ويهي اهو صادق امام جو محبوب ٿو بڻجي. روايات جو تت ٿو پيش ڪيان، روايات جو تت، خلاصو. هن مجلس عزا جي حقيقت اگر بلند نه هجي ها ني ته هن فرش عزا جي جتين واري جاء تي اچي سجاد ۽ صادق جهڙا امام نه ويهن ها. توکي مون کي خبر نٿي پئي ته ڪاٿي ويٺا آهيون. فضيل، فضيل، حڪم الله صادق آل محمد عليه الصلوة والسلام جن جو صحابي آهي. روز مولا جي خدمت ۾ مديني ۾ حاضر ٿيندو هو. هڪڙي ڏينهن غير حاضر رهيو. ٻئي ڏينهن تي آيو. مولا سوال ڪيس، فضيل، ڪلهه غير حاضر هئين محفل ۾؟ مولا ڳوٺ تي ڪم ڪار هيو، آيان به اڪيلو، ڪوئي سنڀاليندڙ به ڪونه هو. ان ڪم ڪار ۾ صبح کان وٺي مصروف ٿي ويس. مولا شرمندو آهيان، ڪلهه غير حاضري ٿي وئي، اڄ حاضر ٿيو آهيان مولا. مولا فرمايس اسان کان لڪاء نه، ڪلهه گهر منهنجي ڏاڏي جي مجلس ڪرائي آئي. جي مولا، امام حسين جو فرش وڇايو. پوء فضيل اسان کي اطلاع نه ڪيئي. ملا عرض ته ڪي مان اڪيلو هوم صبح کان وٺي ڪمن ڪارين ۾ مصروف ٿي ويم ننگر نياز ۽ انتظام اچي ڪونه سگهيم مديني. پوء ملا توهان کي اطلاع به هئي ته مون وٽ مجلس آ خبر به هيو پوء توهان تشريف کڻي اچو ها نه. ملا فرمايس فضيل آئون آيو هوس آئون آيو هوس. پوء ملا تشريف کڻي آيا هو ته مون کي اطلاع ڏيو ها ني آئون مجلس جي صدارت ۾ ڪا سهڻي جاء ٺاهيان ها پنهنجي مولا کي اتي ويهاريان. پوء ملا توهان ڪٿي ويهي رهيا هو؟ ملا فرمايس جنهن وقت تون ان مجلس جي هال مان يا هو جيڪا به جاء پنڊال هو اتان ٻاهر پيو نڪرين ته تنهنجو پير ڪاٿئين ڦاٿو هو ڪرڻ جي لاء پر هو ڪرين ڪونه سنڀالجي وئين. چي جي ملا بلڪل پير ڦاٿو هو. هو نڪران پيو جتين واري جاء تي ته هڪڙو ڪوئي مؤمن ويٺو هو ان جي جبي ۾ پير ڦاسي پيو. مولا چيس هو جنهن جي جبي ۾ پير ڦاٿو هئي ني اهو آئون صادق ويٺو هوس. مولا پوء توهان اتي جتين جي جاء تي ويهي رهيا. مون کي اطلاع ڏيو آئون توهان کي صدر مجلس ۾ وٺي اچان. مولا فرمايس، فضيل آئون جيئن ئي مجلس ۾ آيس مون اتان نگاهه ڪئي، مون ڏٺو ته صدر مجلس ۾ هڪڙي پاسي کان نانو رسول ويٺو هو، هڪڙي پاسي کان امان زهرا ٻچن سوڌي ويٺي. مون چيو هاڻي جڏهن سردار ويٺا آهن ته آئون مجمعو ڇا جي لاء چيريندو وڃان، انهي ڪري آئون انهن جتين جي جاء تي ويهي رهيس. هي منهنجي معرفت جو جملو آهي جيڪو آئون توهان جي حوالي ٿو ڪيان. يعني هن مجلس کي ايترو هلڪو نه وٺندو ڪر. هيء مجلس ٻن معصومن جي پهري ۾ ٿي هلي پئي. هيڏانهن پهريون محمد ٿو ويهي، هتي ٻيا محمد ٿا ويهن. پوء جتي صادق ۽ مصطفيٰ هجي، الله ٿو چئي، ان مجمعي تي ئي آئون صلواتون ٿو نازل ڪيان ويٺو. حقيقت مجلس هيء رسم ٿورئي آ. نه ڪندا ڪيو امام حسين جي مجلس سان هلڪڙا سودا ته ٿورڙو وڃي ثواب ڪمائي اچ. سمجهو فرش عزا جي عزت ۽ آبروء کي. منهنجي خيال ۾ ظاهراً آيت الله ششتري خصائص حسينيه ڪتاب ۾ هيء روايت آندي آهي. آغا ششتري ٿو فرمائي ته جتي امام حسين جو ذڪر ٿيندو آهي، الله ان جاء کي قبة الحسين بڻائيندو آهي. قبة الحسين ڇا آهي قبة الحسين؟ سردار ڏهي لال ولايت جي وٽ ڪجهه شيعا ويا، ملا کان دست بوسي قدم بوسي ڪري اجازت وٺن ته دعا ڪن سفر بخير ٿئي. جڏهن مولا وٽ پهتا، مولا کي چين مولا سفر تي ٿا وڃون دعا ڪيو سفر بخير جي. مولا فرمايو ڪيڏانهن تياري اٿو؟ ته انهن چيو مولا اسان ڪربلا ٿا وڃون ته امام اٿي بيهي رهيو. ڪيڏانهن ٿا وڃو؟ مولا ڪربلا توهان جي جد جي زيارت تي. خود حجت اهي، خود معصوم آ، خود محشر جو شفيع آ. ليڪن منهنجو مولا روئندڙ اکين سان انهن پنهنجي شيعن کي ٿو فرمائي، جڏهن ڏاڏي جي قبي جي هيٺان پهچو ني ته اتي مان نڪيء جي حق ۾ به دعا گهرجو. قبة الحسين. جهڙوڪ سيد الشهداء عليه السلام جملا فرمائيندو هجي، ڪربلا نه ٿا اچي سگهو، وسائل نه اٿو، حالات نه اٿو، مشڪلات آهن، سفر ۾ رڪاوٽون اٿو، پريشان نه ٿيو، منهنجو ذڪر جتي ٿئي ني اتي اچي ويهي رهندا ڪيو، آئون حسين ڪربلائي کڻي اتي ٿو رکان. هي ظاهر آ مجلس امام حسين جو. حقيقت مجلس بلند آ. هن فرش ادا جو باطن ايڏو مٿي آ جو انسان تصور به نٿو ڪري سگهي. هڪڙو جملو ٻڌو ته گفتگو پنهنجي سميٽيان. صلوات ته پڙهو بلند آواز سان. فرش عزا جو باطن ڇا آهي؟ ڇا جي لاء امام حسين عليه السلام قيامت تائين فيض جو هيڏو وڏو دسترخوان وڇايو آهي؟ ڇا ٿا سمجهو ته سيد الشهداء عليه السلام اهو ڪربلا ۾ ايترو خرچ وڃي ڪيو هو يزيد کي لعنتي بڻائڻ لاء؟ انسان اخراجات کي ڏسندو آهي ته سرمايو ڪيترو ٿو لڳي، اتان ئي خبر پوندي آهي ته سرمائي لڳائيندڙ جو هدف ڇا هجڻ گهرجي. اها يزيد جي ايتري ويليو آهي ته غازيء جهڙا جرنيل ڪهائجن. يزيد جي اها اوقات آ ته اڪبر جهڙا پٽ ذبح ٿين. تاڪه يزيد لعنتي ٿئي. نه نه ته يزيد جي حيثيت ئي ناهي. يزيد جي لاء آئون هڪڙو مثال ڏيندو آهيان. ڪوئي مومن ڪٿان وڃي پيو ته گليء ۾ ڏٺائين ته ڪو. ڀتر پيو هو، پٿر جو ٽڪرو. پوء انهي مؤمن چيو ته هاڻي هي مون ڏٺو آ، متان پويان ڪوئي مؤمن ويچارو اچي ۽ ان کي نظر نه اچي، انڌاري هجي ۽ اونداهي هجي، متان ٿاٻڙجي ڪري پئي. هن مؤمن ان پوئين کي بچائڻ جي لاء اهو کڻي ۽ اڇلائي ڇڏيو. ته گهٽي صاف هجي. آئون چوندو آهيان يزيد جي حيثيت ئي انهي پٿر جيترڙي هئي. هت امام حسين قيامت تائين ايندڙ مسلمانن کي ٿاٻڙجڻ کان بچائڻ لاء منهنجي مولا يزيد کڻي ڦٽو ڪري ڇڏيو. ڪربلا يزيد لاء ٿورئي ٿي آ، ڪربلا انسانيت کي معراج تي پڄائڻ لاء ٿي آ. ڪربلا ڇا آهي؟ پڙهي ڏسو زيارت اربعين. سردار شاهه الله ولايت جو امام حسين جي چهلم جي زيارت ۾ جملا ٿا فرمائن. اشهد انه بذل مهجته فيك ليستنقذ عبادك من الجهالة وحيرة الضلالة. پروردگارا آئون صادق گواهي ٿو ڏيان ته منهنجي ڏاڏي جيڪو ڪربلا ۾ خرچ ڪيو، جيڪا جان ڏنئي، اها جان ڏنئي ان ڪري تاڪه انسانيت کي جهالت کان آزاد ڪرايو وڃي. پوء ان ۾ يزيد جو ذڪر ئي ڪونهي. يزيد ته مون کڻي ڦٽو ڪيو. پوء حسين جا اڇلايل وري قيامت تائين لڀندا آهن ڇا؟ ڦٽو زهرا جي لال ڪيو، سائڻ زينب وري دفنايون هلي. هاڻي وتوس ڳوليندا. باقي امام قرباني ڇو ڏني؟ جي امام قرباني ڏني انسانيت کي ڪمال تي پڄائڻ جي لاء. اهو خود هڪڙو ڊگهو موضوع آهي جنهن تي پڙهڻ گهرجي. ڇا آهي فشيخ جي حقيقت؟ ڇا ٿو چاهي امام حسين اسان کان؟ ڪهڙي آرزو آ زهرا جي لال جي جو جي هيترو ڪرم جو دسترخوان وڇايو اٿئي ته اچ منهنجي فرش تي اچي ويهه. هيترا ثواب، هيترا ثواب، هيترا ثواب. ڇا ٿو ڪرڻ چاهي اهي ثواب ڏياري ڇو ٿو هتي گهرائي؟ ان جو هدف هڪڙو آهي، هدف هڪڙو جيڪو آئون بيان ٿو ڪيان، باقي ته الائي ڪيترا هدف آهن. هڪڙو هدف هي آهي. صلوات ته پڙهو بلند آواز سان. ائين نه ڪيو، ائين نه ڪيو، مجمعو ڏسو روڊ تي ويٺو آهي ٻاهرين. اهي جيڪي اهو ان ٻئي نمبر لائوڊ کان پوئتي ويٺا آهن. ايڏن پوين مؤمنن مان ته ڪو ائين ڳوري آواز وارو اهو مولائي ڪو ايڏو خيبري نعرو ٿو هڻي ڪو مولا عليء جو. وري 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 اهو ايڏو آخري مجمع کي نظر ته پوڻ ڏيو. نعرو ٿو هڻي ٿورو ڪو مولا علي جو. شاباش. مل کر لگاؤ نعرہ خدا کے شہر رسول کے داماد عباس کے بابا کا نعرہ حیدری۔ اسان ملا امام حسين عليه الصلوة والسلام هن فرش عزا جي ذريعي اسان کي ڪٿي ٿو کڻي هلڻ چاهي. باطن ڇا آهي مجلس جو؟ حقيقت ڇا آهي فرش عزا جي؟ تاريخ جو هڪڙو واقعو ٻڌو ته سولو جي ڳالهه ته پوء هلان اڳتي. سائين فضا ڪمال جي مستور هئي. اهل بيت وٽ اچڻ کان پهريان ئي ڪمال جي هئي. گل جي ڪونپل وانگر مکڙيء وانگر. ڪمال ڪل وجود ۾ لڪيل هس، سيدن جي گهر ته رڳو کوليس. هئي ئي باڪمال. آئي اهل بيت جي گهر ۾. سيدن وٽ اچڻ کان پهريان ئي روايتون چون ٿيون ته ڪيميادان هئي، ڪيميادان. ڪو اهڙو فارمولو هيس، ڪا اهڙي شيء هيس، جيڪا. پتل يا ٽامي جي ڪنهن ٿانو تي هڻندي هئي ته اهو سون ۾ بدلجي ويندو هو. معنيٰ سون ٺاهڻ ايندو هئس. سيدن وٽ اچڻ کان پهريان مرسل اعظم موڪليو سيده جي خدمت لاء آئي سيده سلام الله عليها جي گهر ۾. اتي جو سيدن جي گهر جي حالت ڏٺئي ته سڄي رات رني. هي ته سيده فجر جي نماز کان پوء ويٺي ٿي جنڊ هلائي. چڪي پيهي. هو صبح جو پيهي پيهي جيڪو اناج جو اٽو ٿي ٺاهي، اهو منجهند جو گهر جي ڀاتين لاء ماني تيار ٿي ڪري يا شام جو ڪوئي فقير ٿو اچي وڃي ته اهو ماني ايتري عقل فقير کي ٿا ڏين، پاڻ وري روزو لوڻ تي ٿا کولين. هڪ ڏينهن، ٻيو ڏينهن، ٽيون ڏينهن. هي ته گهر ۾ اٽو ئي ڪونهي ايترو، هي اناج ئي ايترو آهي، اهو اناج ته وڃي ٿو فقير کڻي، هي ته فقاڪشيء تي ويٺا آهن. حسنين جا ٽي ڏينهن بکن تي روزا رکي رکي چهرو مبارڪ ئي زرد ٿي ويو. علي امير ته مو واپس اچي ۽ ٻنين تان زمينون کيڙي فصل تيار ڪري کوهه کوٽي ته لباس جو مٽي آلوده چئي ٿي مون کي ته مصطفيٰ ٻڌايو ته هي ته لڳ 24,000 نبين جي وصين جو سردار آ پر هي ته اچي ٿو ته ڪپڙو ئي هڪڙو جوڙو اٿس جيڪو مٽيء ۾ ٿو ڪري اچي. اها ڪيفيت عليء جي گهر جي ڏسي سڄي رات رني. صبح ٿيو پنهنجو پاڻ سان ڳالهائين. فضا، باقي سون ٺاهڻ وارا ڍنگ قبر ۾ کڻي ويندينء ڇا؟ هي ڳالهه آ توکي ههڙو هنر ڏنو آ. صديقه جي گهر ۾ فاقه ڪشي ۽ تو وٽ سون جا هنر. صبح جو وئي اهو ٽڪڙو سون جو ٺاهي آئي. امير المومنين گهر آيا کڻي آئي سون جو ٽڪڙو مولا جي خدمت ۾. مولا آقا هي ٺاهيو اٿم. ناچيز هديو آهي کڻي وڃو بازار ۾ کپايو وڪڻو. مولا عقل چئي ٿو ته ايترا پئسا ملي ويندا جو هي گهر وري غربت ڏسندو ئي ڪونه. مولا سون ورتس. امير المومنين سون کي ڏسي ڏسي فضا محنت ته ڪمال جي ڪئي اٿئي. سون ٺاهيو اٿئي پر فضا سون آهي ٿورو ڪچو اڃا جي هن کي هيترو باهه ۾ پچايان ئي ته پوء سون 24 ڪريٽ جو ٺهي وڃي ها. هوء محنت ڪري ٺاهي آئي، امير المومنين کي پيش ڪيو ته وڪڻي اچو، مولا وري هن مان عيب ڪڍيس. امير المومنين کي ڏسي ۽ مولا توهان کي سون ٺاهڻ ايندو آهي ڇا؟ آئون ايتري محنت ڪري ٺاهي آئي آهيان، توهان وري چئو ٿا هي اڃا ڪچو آهي، هن کي هيترو پچائين ها ته ڪمال جو ٺهي ها. مولا توهان کي سون ٺاهڻ ايندو آهي ڇا؟ مولانا مسڪرائي فرمايو، اهي فضا مون کان ڪهڙا ٿي سوال ڪرين؟ اهي سون ٺاهڻ ته منهنجي گهر جي ٻارن جي راند آ. هو چئن سالن جو حسين بيٺو ٿي کڻي وڃيس. پوء فضا سائڻ اهو کڻي آئي سون امام حسين کي ڏنائين ته مولا کي، شهزادا مون سون ٺاهيو آهي. مولا ڏسي ڏسي اهي ئي جملا مولا فرمايس جيڪي مولا عليء فرمايا. فضا ايترو ڪچو آ، ڪم ڪرين سان ته جنس ڪمال جي ٺهي آ. شهزاد توهان کي به سون ٺاهڻ ايندو آهي. وٺي شهزادي کان سون آئي مولا علي وٽ روئي پئي. مولا! مون اهي گهر جون فاقا ڪشيون ڏٺيون. برداشت نه ڪري سگهيم. مون چيو ته سون ٺاهيان امام کپائي اچي ايترا درهم دينار ملن جو مولا جن جي گهر مان غربت ختم ٿي وڃي. ۽ مولا توهان ته هن سون مان عيب ٿا ڪڍو. پوء جڏهن توهان جي ٻچن کي به سون جا ڍنگ ٿا اچن ته پوء هيء غربت ڇا جي آهي؟ ڪوئي سيد جنڊ ڇو ٿي هلائي؟ ڪوئي اناج ايترو ڇا ٿيو جو فقير کي ٿا ڏيو پاڻ ويٺا ٿا لوڻ تي روزا ڇوڙيو. مولا فرمايس فضا رازن تي پڄڻ ٿي چاهين؟ چي جي مولا. پوء مولا فرمايس پوء هڪڙو آپشن اٿئي ٻن آپشنن مان پوء هڪ چونڊ. مولا الائي ڪهڙا؟ مولا فرمايو ته هڪ ته اهو سون ٺاهڻ اچئي ٿو ني، جيئن ئي اسان جي گهر جي غربت ظاهري ڏٺئي ته ڊڪينء سون کان وڃي مدد وتئي. دل سٽ کاڌئي سون جي، انهي کي وڃي وسيلو بڻائي ته سون ٺاهي اچان ته اهل بيت جي گهر جون غربتون ختم ٿي وڃن. معنيٰ جتي به مشڪل ۾ ڦاسندينء سون ڏي ٿي ڊڪين. ۽ پوء يا ته ان سون سان دل لڳائي رک. ۽ جي منهنجي اڱڻ تي آئين آن، هن گهر جو ڀاتي بڻجي رهڻ ٿي چاهين ته پوء رنگ اهي اپناء جيڪي هن گهر وارن جا رنگ آهن. مولا هن گهر وارن جا رنگ ڪهڙا آهن؟ صلوات پڙهو بلند. اچو نه بابا. فضا! جيڪڏهن اسان جي چار ديواريء ۾ آئين ته آپشن ٻه کڻ. يا انهي دنيا سان دل جوڙي رک. منجهين ته دنيا جي وسائل ڏيکو. ۽ جيڪڏهن نه منهنجي اڱڻ جو ماڻهو بڻجي رهڻ ٿي چاهين ته پوء وري رنگ اهي وٺ جيڪي هن گهر جي رهندڙن جا رنگ آهن. مولا هو ٻيو آپشن قبول آ. سون مان هٿ ڪڍڻ لاء تيار آهيان. تنهنجي گهر جي رنگن ۾ رنگجڻ ٿي چاهيان. هاڻ جو فيصلو ڪيائين ته لکن ٿا ته مولا سائين فضا ۽ پنهنجي سامهون پيرن جي مولا هيئن جو آڱر سان اشارو ڪيو ته مولا ۽ سائين فضا جي قدمن جي آڏو هڪ نهر واهه شروع ٿي ويو. سائين فضا ڏٺو ان واهه ۾ سون، چاندي، هيرا، جواهر، قيمتي ترين شيون لڙهنديون ٿيون وڃن. مولا اهي ايتريون قيمتي شيون لڙهنديون ٿيون وڃن انهن کي روڪيو نه ٿا. امام چين اهي لڙهندي توکي ٿيون پيغام ڏين ته اهل بيت جي دل مان ئي نڪتل آهيون تڏهن ته لڙهنديون ٿيون وڃن. جي اهل بيت جي دل جا تعلق اسان سان جڙيل هجن ها، دنيا جي ڪڍ هجن ها ته اها سڄي نهر هتي بيهي نه رهي ها. اهو جو فدا کي پيغام ڏنو ته فدا کي مولا فرمايو هاڻ ڏي خبر سون تان هٿ کنيئي جي مولا چي ڪٿي رهي چي جو مولا مولا فرمايو ڦٽي ڪر اڇلائي نهر ۾ اڇلي چي اهو رڳو هٿن مان اڇلي يا دل مان به اڇلي چي مولا دل ئي خالي رهان علي جي گهر ۾ وري ڊوڙندي سون جي ڪڍ وٽ. ها فضا هاڻي اچي وڃي نه اسان جي اڱڻ جي رنگ تي. اٺ ڏينهن گذريس، الله ڪري جملو توهان تائين هو پڄايو وڃي. اهو دنيا جي وسائل کان دل ٽوڙي اهل بيت جي اڱڻ جو جو ماڻهو ٿي اٺ ڏينهن گذريس، امير المومنين فضا کي ڏسي مسڪرائي مسڪرائي حسنين کي بوسا ڏئي پيا چون، فضا منا اهل البيت، حسنين اها هاڻي اسان اهل بيت منجهان ٿي وئي آ. غيبون به آباد آهيو جيڪا فاطمه جي مانيء جي قيمت ساڳي قيمت تنهنجي مانيء جي لڳندي. امام حسين ڇا ٿو چاهي؟ فرشي الله جي حقيقت ڇا آهي؟ چئي ٿو 50 سال گذريا ٿي هتي روئندي. رڳو ان هڪ جاء تي ڇو ويهي رهيو آهين؟ ڪارن ڪپڙن ۾ عمر گذاري ڇڏيئي، حسين جي دردن ۾ عمر گذري وئي، پوء ان 50 سال کان هڪ پريڪٽس تي ڇو بيهي رهيو آهين؟ پوء مولا ڇا ڪيان؟ چيائين هيستائين آئون وٺي آيو ٿي مانء، هاڻي قدم اڳتي وڌاء، مون حسين جي خيمي جو اچي ماڻهو ٿي. مولا ڪيئن ٿيان؟ چي انهن رنگن ۾ رنگجي اٿ جنهن ۾ آئون توکي رنگڻ چاهيان ٿو. رهجي وئي گفتگو اڳتي وري ڪڏهن. رنگجي ويو نه حر. دنيا جو طالب هو نه. يزيد جي فوج جو ڪمانڊر هو نه. هزار ماڻهو هئس ڪمانڊ ۾. جرنيل هو. عهدو هئس، پوسٽ هئس، مال هئس. ان مال جي ڪري پهريان ته امام حسين سان به وڙهڻ پيو چاهي. وري جو سيد الشهداء جي عنايت ٿيس، هوڏانهن بدلجي هيڏي آيو ته جوان پٽ کي سڏ ڪري ٿو چئي، هيڏي آ پٽ منهنجي اکين جي سامهون پهريان تون ته وڙهڻ وڃ. ايڏي ڪري ٿو موڪليس، ڪسجي ويندئي. چئي رنگ جو حسين جي ۾ رنگيو آهيان. جوان پٽ ڪسجي ته خبر پئي ته ڪربلا جو خيمو ٿيندو ڇا آهي. سفر ڪيو سفر. فرش عزا کان ڪجهه کڻي اٿئون. هو ڪربلا ۾ هڪ هڪ فرد ان حسيني رنگ ۾ رنگيل هو. دلي ڪنهن شيء سان ناهن جڙيل. حضرت مسلم ابن اوس جا 75 80 سال جو پوڙهو آ. تير تلوارن گهاء وتايا اٿس، زين تان زمين تي اچي چڪو آ. حضرت حبيب ابن مدار مٿان پهتو اٿس. روئي روئي چيس ته توکان وصيت پڇان، پر پڇان ان ڪري نٿو جو چند لمحن کان پوء آئون پاڻ ئي ڪسجڻ وارو آهيان. عمل ئي ڪونه ڪندم ته پڇانء ڇا جي لاء؟ گهر واري به آيل اٿس ڪربلا ۾. بابا جي بلند صلوات۔ ڪربلا ۾ لکن ٿا حضرت مسلم ابن اوسجه جي گهر واري به آيل هئي، حضرت مسلم ابن اوسجه جي جوان نياڻي به آيل هئي. زخمي آ، تير، تلوارون، گهاء. حضرت حبيب آيو اٿس مٿان، وصيت پڇايان، پر پڇان ان ڪري نه ته جو آئون پاڻ ڪو سڄڻ وارو آهيان. اتي حضرت حبيب کي هٿ سان اشارو ڪري امام حسين ڏي، چئي ٿو منهنجي ڪائي وصيت ڪونهي. هو چويس نه جوان ڌيء جو آيل اٿئي. حبيب کي چئو نه آئون ڪسجڻ وارو آهيان، ختم ٿيڻ وارو آهيان، آئون وڃان ٿو پيو ڪربلا جو شهيد بڻجي نه تون منهنجي نياڻيء کي ڪنهن جي حوالي ڪجان ته اها ته ڪوفي وڃي هلي. چنتو هيس. اشارو ڪري سڪينه جي بابي ڏي ٿو چئي، عليڪ بهذا، منهنجي ڪائي وصيت ڪونهي، زهرا جي لال جي پارت ٿي، حبيب آئون وڃان ٿو حسين کي رهنڊ اچڻ نه ڏجان. هي آهي ڪربلا جو رنگ. ته جيڪو فرش تي اچي ٿو اهو سفر ايترو ڪري جو پنهنجون ڌيئون به ياد نه رهن نه توجه رڳو حسين جي هجي. ۽ جنهن جي اڄ شهادت جي رات آ. ڪيتري توجه هيس پنهنجي وقت جي امام ڏي. هن ڪربلا جي ڪٺل کان ڪڏهن توجه هٽيس؟ 35 40 سال ڪو ڏينهن ٻن جي ڳالهه آ. ماني کڻي اچن توجه ڪربلا ڏي. ايترو روئي جو ماني پسي وڃي غلام موٽائي وڃي. پاڻي کڻي اچن توجه ڪربلا ڏي. بابا ڪهڙا پاڻي پيان تنهنجا سڪل چپ وسرن ڪاٿي. پوء قبر ۾ دفنائي بابي کي اٿيو ني ته ان مٽيء تي اشهد انور سان جملو لکيو هئائين، هذا قبر حسين بن علي بن ابي طالب الذي قتلوه عطشانا هيء ان غريب بابي جي قبر آ جنهن کي اڃايل ماري ڇڏيو. او ڪاسائي رڍن کي ذبح ڪن، هن جي توجه ڪربلا. ڊوڙندو وڃي ڪاسائين ڏي پاڻي پياري اٿوس، جي مولا نبيء جي شريعت ۾ اڃايل جانور نه ڪهبا آهن. وري منهن ڪربلا ڏي ڪريو، منهنجا غريب بابا، هتي ته ٻڪرين کي به پاڻي ٿا پيارين، تون ته زهرا جو لال فرات جي ڪناري تي اڃايل ذبح ڪيو آهي. مسلمان اچي ٻڌائينس جنازو کڻي آيا آهيون مولا نماز هلي پڙهايو جنازي کي سفيد ڪفن ۾ ڏسي زار زار ڪري خاڪ تي ويهي رهي او بابا هي ڏس هنن کي به سهڻا ڪفن پاتل آهن بابا مان ٻاويهن سالن جو هوم پر توکي بي ڪفن ڇڏيو مونکي مجبور ڪري وٺي آيو. ڪڏهن توجه هٽائين. ڪنهن پڇڻ واري منهال پڇيس، مولا ايڏو ٿو روئين؟ چي منهال درد به ته ايڏا ڏٺا اٿئي. چي مولا مگر شهادت توهان جي ميراث ناهي؟ چي شهادت ميراث آهي، يعني زينب جهڙي امان جو بازار ۾ هلڻو. بدڪردارن جي مجمعي ۾ امڙين کي بيهارڻ. اهڙن ڪمينن جي هجوم ۾ وٺي هليا، جتي منهنجي ننڍڙي ڀيڻ ڏي آڱر جا اشارا ڪري بدڪردار پيا چون، اها نياڻي اسان کي ڪنيزيء ۾ ڏيندؤ؟ منهال منهنجي ڀيڻ ڏي آڱر کڄي، آئون سجاد ڪيئن جيئرو موٽي آيو آهيان، اهو ته منهنجي جگر کان ڪجهه. آخري جملو مصحف جو سائين ويٺو آ. مولا کان پڇن مولا ڏکيون منزلون ڪٿي آيل؟ امام فرمايو ستن منزلن مان سجاد جو جگر ڏاري ڇڏ. مولا پهرين منزل امام فرمائي ٿو شام غريبان جي اها ڏکي شام. جڏهن ٻاويهن سالن جي جوان پٽ کي 56 سال جي ٻڍڙي ماء ڪلهن تي کڻي وار ڪري. راوي ٿو چئي مولا اهو ته هر ماء ڪندي آ فطرت آ ماء جي شايد مولا جملا فرمايا ماء جي فطرت ٻچو بچائڻو آ ني پر جيئن ئي منهنجي اک کلي مان عجب منظر ڏٺو ڪنهن امان جي چادر ۾ شمر جا هٿ هيا ڪنهن جي امان جي چادر ۾ خوليء جا هٿ هيا. اسان جي هر بي بي پئي چئي بدڪردار ويجهو نه اچجان مان عصمت جي پليل آهيان. مون اهڙا اهڙا درد ڏٺا جن سجاد جي جوانيء کي کائي ڇڏيو. وسيعلم الذين ظلموا اي منقلب ينقلبون الا لعنة الله علي القوم الظالمين.